ڀوتار جي بادشاهيء جو خير بابا. خير هجئي پوڙها خير هجئي هل. ڀوتار بابا مان توهان ڏي هڪ ڪم سان آيو آهيان. پوڙها تون ڪم کي ڇڏ مون کي هڪ صلاح ڏي هل. منهنجي ڇا مجال جو مان ڀوتارن کي صلاح ڏيان. تون عمر جو وڏو آن تنهنجو تجربو به وڏو هوندو ان ڪري توکي صلاح ڏيڻي پوندي هل. ٻڌايو ڀلا صلاح ڪهڙي وٺڻ ٿا چاهيو؟ هڪڙي مائي آ جيڪا توسان شادي ڪرڻ ٿي چاهي، هل. اها ته تمام ڀلي صلاح آهي ڀوتار سائين، پوء وارو ڪيو شادي ڪرايو. تنهنجي شادي ڪرايان؟ هل. ها ڀوتار سائين، پوء ته ڀلائي ٿي ويندي. مون کي ڏٺو اٿئي، مان به شادي ڪرڻ ويو هوس، هل. اڇا. پر هاڻي. هاڻي خودڪشي ڪرڻ جي چڪر ۾ آهيان. هل. اهو ڇو؟ اهو ڇو؟ اڙي ڇو کي ڇڏ. هڪڙي ڳالهه ٻڌاء. پڇو ڀوتار، پڇو پڇو. جيڪڏهن مان تنهنجي شادي ڪرايان ته تون پوڙهيء کي پسند ڪندين يا ڇوڪريء کي؟ ٻڌاء ٻڌاء هل. ڀوتار سائين، پسند ته ڇوڪري ايندي نه. هل! 80 سال جو پوڙهو به ڇوڪريء کي ٿو پسند ڪري، پوڙهيء کي نٿو ڪري پسند. پوء ڀلا مان کي ٻڌاء، مان ڪيئن پسند ڪيان پوڙهيء کي؟ هل! نه نه ڀوتار سائين نه، ڇوڪري ناهي ته خير آ، پوڙهي به هلي ويندي ابا. بس هاڻي توهان رڳو مون کي اهو ٻڌايو ته توهان منهنجي شادي ڪڏهن ٿا ڪرايو؟ مان پنهنجي مسئلي حل ڪرڻ لاء هن کان صلاح ٿو وٺان. هي وري پوڙهو شاديء لاء تيار ٿي ويو آهي. هاڻي هن جو ڇا ڪجي؟ ڀوتار سائين، توهان پاڻ ئي ته چيو ته توهان منهنجي شادي ٿا ڪرايو پيا. هل، مان تنهنجي شادي ڪرايان، پوء ڪنوار شاديء رات تنهنجو منهن ڏسي خودڪشي ڪري ڇڏي، پوء؟ پوء ته پوليس مون کي خون جي ڪيس ۾ اندر ڪندي. ها، اندر ڪندي؟ هاڻي ڇا ٿيندو؟ مان پهريان ئي پريشان، تو ته مون کي رهندو پريشان ڪري ڇڏيو. بابا! او بابا! ها، پادر کارائيندو الائي ڇا؟ ڊاهه پير ڪرڙ.